الحمد لله رب العالمين، الصلاة والسلام على الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ تمامیں تعریف اللہ سبحانہ و تعالی گاں کہ مئے خالقے، مئے مالکے، مئے مدبرے او مئے رازقے۔ مرچی و باندا ما گندے کہ بازیں مردم گمراہاں، اللہ سبحانہ و تعالی راہ چی دیراں، دین راہ چی دیراں، نبی صلی اللہ علیہ وسلم سنتا چی دیراں۔ حالانکہ یک مسلمانے آئی کردار، آئی عمل اے ڈولا بیگ نہ لوٹاں، پرچا کہ یک مسلمان مقصد، مومن مقصد اے دنیا تہا ہمشی کہ یکی اللہ سبحانہ و تعالی عبادتا بکاں۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی، وما خلقت الجن والانس الا ليعبدون۔ ما پیدا نہ کتگا جن اور انسان فقط ای چیز واسطہ کہ آ صرف اور صرف منی عبادتا بکناں۔ تو ادا انسانا، مردماں وتی زندگی مقصد اللہ سبحانہ و تعالی قرآن تہا بیان فرمائیں کہ انسان زند مقصد فقط اللہ سبحانہ و تعالی عبادتے۔ و آ طریقہ چی ڈول ما عبادت بکنے، آ عبادت طریقہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرتا چی و آئی احادیثا چی مارا ملی کہ چی ڈولا مارا آئی عبادت کنگی ہے۔ مرچگی منی موضوع یا مرچگی منی گپ کہ ہستے توبہ و استغفار سریں کہ بعضی مردم گناہ کنا، غلطی کنا، کبیرہ گناہ کنا یا کہ صغیرہ گناہ کنا، آئینی دلا شیطان ہمی چیزاں مان کنت کہ تو انچو گناہ کتا، تو انچو غلطی کتا، تو کبیرہ گناہ کتا، تئی و مغفرت نے، اللہ سبحانہ و تعالی ترا معاف نکاں، تو مزید دگہ گناہ بکاں۔ او آ بندہ، آ شخص، آ مسلمان مزید گناہانی توکا روان کاں، مزید گناہ کنان بی۔ بیائے مرچی ما شمارا اللہ سبحانہ و تعالی آ گپاں گوشاں، آ آیتاں گوشاں کہ قرآن تہا اللہ سبحانہ و تعالی مئے شمئے واسطہ چی پرمائنی، پرچا کہ شیطان چال، شیطان چال ہمشی، شیطان فریب ہمشی، مردماں ہمے ڈولا ردتاں کہ اللہ سبحانہ و تعالی تئی مغفرت نہ کاں، پرچا کہ تئی منی گناہ بازاں و منی تئی معافی نے، و انچیں گناہ ما کتگاں کہ آئینی معافی نے۔ اے شیطان فریبے، ایشی گوما ما شما رد مکپے۔ بیائے بچارے اللہ سبحانہ و تعالی قرآن تہا چی فرمائنی؟ فرمائنی اللہ سبحانہ و تعالی، قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله۔ فرمائنت اللہ سبحانہ و تعالی، فرمائنت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا گوشتے کہ بگوش وتی بندایاں، قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم، کہ آ مردماں کہ وتی جان سرا ظلم کتا، آ مردماں کہ گناہ کتا، آ مردماں کہ سود وارتا، آ مردماں کہ زنا کتا، آ مردماں کہ قتل کتا، آ مردماں کہ شرک کتا، آ مردماں کہ بدعائی کتا، ہرچ کبیریں گناہ یا ہرچ صغیریں گناہ تو وتی دماغا سوچت کنے، یا کہ آ مردماں شراب وارتا، یا کہ آ مردماں نشہ کتا، یا کہ آ مردماں بدکاری کتا، یا کہ آ مردماں دروگی وستا۔ قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم، بگوش آ بندیاں کہ آیاں وتی جان سرا اے ڈولا ظلم کتا کہ اے ڈولے گناہ کتگنتے، لا تقنطوا من رحمة الله۔ اللہ اکبر۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی کہ اے مردمانا فرمائن کہ اللہ سبحانہ و تعالی رحمتا چی مایوس مباں، اللہ سبحانہ و تعالی رحمتا چی ناامید مباں۔ اللہ اکبر۔ اے مئے رب، تمام جہان مالک، جنت اور جہنم چابی ہمائی کرا، ہما فرمائنگئیں۔ حالانکہ شیطان مارا شمارا رد داں، کہ مئے شمئے گناہانی معافی نے، مئے شمئے گناہ بخشگ نہ باں، پرچا کہ مئے گناہ باز آں۔ حتیٰ کہ تو یک قتلی بھی کتا، اللہ سبحانہ و تعالی فرمائنی، لا تقنطوا من رحمت اللہ، اللہ سبحانہ و تعالی رحمتا چی مایوس مبیتاں، نا امید مبیتاں۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی، ان اللہ یغفر الذنوب جمیعا، اللہ سبحانہ و تعالی تئی تمامی گناہ معاف کاں۔ اللہ اکبر۔ ہرچ گناہے تو کتا، بس یک برے، یک برے تو توبہ بکن، بیا اللہ سبحانہ و تعالی راہا، اللہ سبحانہ و تعالی تئی تمامی گناہ معاف کاں۔ انہ هو الغفور الرحیم، بے شک اللہ سبحانہ و تعالی باز غفور اور رحم کنوکے۔ اے مئے رب، اے شمئے رب کہ ہرچ ڈولے گناہے تو کتا، اللہ سبحانہ و تعالی آئیا معاف کاں۔ بیائے دیما ما شمارا گوشاں کہ اللہ سبحانہ و تعالی مزید دیما مارا چی فرمائنی۔ مئے شمئے واسطہ خوشخبری آں، مئے شمئے واسطہ وشی حال آں۔ آ وشی حال چیا منی برات و عزیزاں؟ اشکاں، اگاں تو گناہے کتا، او منی براتاں، او منی دوستاں، او منی اشکنوکی گواراں، اگاں شما یک غلطی کتا، یک گناہے کتا، اولی گپ اشی کہ انسان جو استی خطا کارے، انسان گناہ غلطی بی۔ فرمائنی واجہ نبی صلی اللہ علیہ وسلم ترمذی توکا، کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابون، کہ بنی آدم تمام چک و اولاد یا کہ انسان، انسان خطا گارے، گناہ گارے، آئی گناہ غلطی بی، گناہ بی، بلے اشکاں چی فرمائنی دیما، وخیر الخطائین التوابون، سجنا چی بہترین گناہ گار ہما ہیں کہ آ وتی گناہانی سرا توبہ کاں۔ اللہ اکبر۔ گناہ کنگا ہیں، گناہ بیگا ہیں، شیطان پرمائے گئے آئیا گناہ، شیطان پرمائے گئے آئیا زنا کارا، شیطان پرمائے گئے آئیا را شراب ورگا، شیطان پرمائے گئے آئیا را دروگ بندگا، شیطان پرمائے گئے آئیا را وتی مات پتے نافرمانی کنگا، شیطان پرمائے گئے آئیا را سود ورگا۔ بلے چی پرمائنی واجہ نبی صلی اللہ علیہ وسلم، خیر الخطائین التوابون، بہترین گناہگار ہمائیں کہ آ اللہ سبحانہ تعالی کرا توبہ کاں، استغفار کاں۔ اللہ اکبر۔ او گپ ادا ہلاس نہیں۔ اشکاں چی فرمائنی اللہ سبحانہ وتعالی قرآن تہا، فرمائنی اللہ سبحانہ وتعالی، إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما۔ اللہ اکبر۔ فرمائنی اللہ سبحانہ وتعالی، ہما کس کہ توبہ کاں، ہما کس کہ استغفار کاں، وتی گناہاں چہ رجوع کاں و پدا نیکی عمل کاں، آ مردماں کہ نماز نہ ونتا، اے ہوں وتی جان سرا ظلمے، اللہ عبادتے نہ کتا، اے ہوں وتی جان سرا ظلمے۔ اگا آئی روچگ نہ داشتا، زکات نہ داتا، اے ہوں وتی جان سرا ظلمے و کبیریں گناہے۔ اللہ فرمائنی تو یک برے توبہ بکاں، من تئی گناہاں معاف کناں۔ و وشی گپ چی ادا اے آیت توکا؟ فرمائنی اللہ سبحانہ وتعالی، إلا من تاب وآمن وعمل صالحا، کہ ہما کس کہ توبہ کاں و پدا نیکی عمل کاں، ہما کس کہ توبہ کاں و پدا نیکی عمل کاں، فأولئك يبدل الله سيئاتهم حسنات۔ گوستگی آیت اللہ سبحانہ وتعالی فرمائیں کہ اللہ سبحانہ وتعالی ایرا معاف کاں۔ اے آیت اللہ سبحانہ وتعالی چی فرمائنی؟ فأولئك يبدل الله سيئاتهم حسنات۔ اللہ سبحانہ وتعالی آئی تمامی گناہ، ہرچ گناہ آئی کتا، آئی زنا کتا، آئی بدکاری کتا، آئی دزی کتا، آئی ڈکیتی کتا، آئی قتل کتا، آئی سود وارتا، آئی شراب وارتا، فأولئك يبدل الله سيئاتهم حسنات۔ اللہ سبحانہ وتعالی آئی تمامی گناہاں، آئی تمامی گناہاں نیکی توکا تبدیل کاں۔ اللہ اکبر۔ اے مئے شمئے رب اے، اے مئے شمئے رب اللہ سبحانہ وتعالی رحمت اے مئے شمئے واسطہ و مئے شمئے سرا۔ بلے انگا ما شما اللہ سبحانہ وتعالی کرا رجوع نہ کنیں۔ بایدے ما وتی اے گناہ یل بدیں۔ او ہمیچو کہ گناہ مئے بیتگاں، یک برے یک مردمے کہ توبہ کاں، اللہ سبحانہ وتعالی راہ کیتے، اللہ سبحانہ وتعالی آئی آ گناہ نیکی توکا تبدیل کاں۔ خیال بکاں، خیال بکاں، منی گناہ ایچ کاں، ای منی گناہاں، ای بلکی منی نیکیاں۔ ما اللہ سبحانہ وتعالی کرا توبہ کناں وتی گناہانی، ای تمامیں گناہ ای منی نیکی توکا تبدیل باں، او ای منی گناہ گار۔ اللہ اکبر۔ چی لوٹی دگہ مارا اشیا چے؟ و پدا آ مردم کہ آئی توبہ اللہ سبحانہ و تعالی قبول کاں، آ مردم ءِ چہ زندگی ءِ راہ ہمیچو مشکلاتاں، ہمیچو مصیبتاں، آ مردم کہ اللہ سبحانہ و تعالی راہ کیتے، آئی تمامیں مصیبتاں اللہ سبحانہ و تعالی حل کاں۔ اشی توکا ہچ شک نے۔ جست کنے آ مردماں کہ اے ڈولی گناہ، اے ڈولی بدکاریانی یا بدپہلیانی توکا بیتگاں، آیاں رجوع کتا اللہ سبحانہ و تعالی کرا، بروئے جست کنے آیانی زندگیا کہ پیسرا آیانی زندگی چون بیتا و انی آیانی زندگی چطورے، چونی اللہ سبحانہ و تعالی راہ آیانی زندگی باز وشے۔ اے لذتا، اے ٹیسٹا بس ہما مردم زان کہ ہما کہ آئیا توبہ کتا اور رجوع کتا اللہ سبحانہ و تعالی کرا۔ اور آخرت پدا ما خیال بکنی، اللہ سبحانہ و تعالی راہ بیائیں، آخرتا آ مردم واسطہ جنت وعدہ۔ و کجام جنت؟ تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا، کہ ہمائی لوگانی، محلانی چیرا چہ تجری من تحتها الانہار، چہ ندی روگایاں، ندی گوزگایاں، ندیانی ندیاں، خالدین فیہا ابدا، ہمیشہ ہمیشہ زندگی و ہمیشہ ہمیشہ واسطہ جنت میں شمے۔ اللہ اکبر۔ تو بیائے، بیائے براتاں، بیائے عزیزاں، بیائے دوستاں، توبہ کنے۔ اللہ سبحانہ و تعالی معاف کنوکے، اللہ سبحانہ و تعالی معاف کن۔ اللہ سبحانہ و تعالی زناکارا معاف کن۔ اللہ سبحانہ و تعالی سود خورا معاف کن۔ اگر تو شراب وارتا، اللہ سبحانہ و تعالی شرابیا معاف کن۔ اللہ سبحانہ و تعالی قاتلا معاف کن۔ اللہ سبحانہ و تعالی شرک کنوکا، اگر یکیا شرک کتا اللہ سبحانہ و تعالی گوما، اللہ سبحانہ و تعالی آئیا ہوں معاف کن۔ بیائے تاں وتی زندگیا، انی اللہ سبحانہ و تعالی مارا شمارا فرصت داتا، ای زندگی داتا، انگت تک ما زندگی، مارا موقع ہا، مارا چانس ہا، مارا فرصت ہا کہ ما اللہ سبحانہ و تعالی بارگاہ توبہ بکنیں، سجدہ ریز ببیں اللہ سبحانہ و تعالی بارگاہ کہ ہرچ گناہے ما کتا، ہرچ خلاف ورزی کتا ما سنت، اللہ سبحانہ و تعالی مئے آ گناہاں ببخشی۔ آمین یا رب العالمین۔ اللہ کرا دعائیں کہ اللہ سبحانہ و تعالی مئے شمئے گناہاں معاف بکاں، مارا شمارا پہ وقت توبہ کنگے توفیق عطا بکاں۔ اللہ کرا دعائیں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا جنت الفردوس اعلیٰ مقام عطا بکاں۔ آمین یا رب العالمین۔ اللہ کرا دعائیں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا آ 70,000 مردمانی توکا بکاں کہ آ بے حساب کتابا جنتا داخل کنگ باں۔ اللہ اکبر۔ یک حدیثے توکا واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ آخرت روچا 70,000 مردم انچیں باں کہ اللہ سبحانہ و تعالی آیاں بے حساب کتابا، بے جست پرسا آیاں جنتا داخل کاں۔ یا اللہ، مارا ہمایانی توکا چی بکاں۔ آمین یا رب العالمین۔ اللہ کرا دعائیں کہ اللہ سبحانہ و تعالی مارا چے، شمارا چے راضی ببا۔ آمین یا رب العالمین۔ اللہ کرا دعائیں کہ اللہ سبحانہ و تعالی آخرتا مارا شمارا واجہ نبی صلی اللہ علیہ وسلم دستا چے آب کوثر ورگ نصیب بکاں۔ اللہ کرا دعائیں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا چے راضی بہ بی و آخرتا وتی رحمت سائگ چیرا مارا شمارا بکاں۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.